والمقصود مقصوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين علي سوره رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين بالحرمين امام المؤمنين وسيلتنا في الدارين صاحب قام قوسين محمود رب المشرقين والمغربين جد الحسن والحسين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا مولانا الثقلين بن القاسم محمد بن عبد الله صلى الله عليه وسلم يا أيها المشتاقون بنور جماله ولو الهدى بجماله كشف الهدى بجماله حسنت جميل خصاله صلوا عليه وآله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر محمد رات ایک مرتبہ الحمدللہ ایک مرتبہ کچھ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط خالی دسترخوان دے جناب راجہ طارق محبوب کیانی کو صالح صاحب جو کچھ کیا گیا ہے وہ پہلا کلمہ جو ہے 85,000 سورہ اخلاص 50,000 سورہ یاسین 41 دفعہ سورہ یاسین پھر 41 دفعہ پھر سورہ یاسین لا تعداد درود شریف سبحان اللہ الحمدللہ قرآن شریف جو ہے وہ 7 مرتبہ کل 30 مرتبہ اور بے شمار کلمات جو ہیں ہم نے بھی پڑھے سنے